دلگوش کنی ملکی حالاں۔ تربت ءَ پاکستان میڈیکل ایسوسی ایشن کیچ ءِ کارمستر ڈاکٹر افضل خالق، ڈاکٹر آصف بلوچ، ڈاکٹر فوزیہ بلوچ ءُ ایدگہ ڈاکٹر ءِ ہواری ءَ پریس کانفرنس کنان ءَ تربت انتظامیہ ءِ ناراہبندی ءِ ہلاف ءَ سرکاری در سرکاری اسپتالاں او پی ڈیز ءِ بائیکاٹ ءِ جار جتگ۔ اے درگت ءَ آہاں گوشتگ کہ تربت انتظامیہ ڈاکٹرانی حاضری ءِ نام ءَ ڈاکٹراں کم شرف کنگ ءَ انت۔ انتظامیہ قانونی راہبندانی پد ءَ کار بہ کنت، مارا ہچ وڑیں ایراد نہ بیت۔ آہاں گوشتگ کہ 73 ڈاکٹرانی تہا ڈاکٹر وانگ ءِ ہاترا در ملک ءَ شتگ، 71 ڈاکٹر سسٹر ءِ ردا ڈیوٹی دئیگ ءَ انت۔ کوئٹہ ءَ چہ پد گیشتر او پی ڈی تربت ءِ او پی ڈی اسپتال ءَ بیت۔ ہمک روچ 1200 بگر داں 1500 نادراہ چارگ بیت۔ 30 ءَ بگر داں 35 نادراہ آپریشن کنگ بوہگ ءَ انت، بلے پدا ہم ڈاکٹر ءِ دلبڈی دئیگ ءِ بدل ءَ کم شرف کنگ بوہگ ءَ انت۔